رپورٽ، شان علي شيخ، محفل الحمدلله يارهين شريف جو پروگرام واپاري شير محمد آگرو جي هائوس ۾ ٿيو، جنهن ۾ ميهڙ شهر جي معزز شهرين، واپارين، سماجي اڳواڻن سيد سادات علماء ڪرام سيد فقير محمد شاهه پير آف ميهڙ، سيد محمد شاهه رضوي، سائين احمد ذهين منگسي، سائين صابر حسين عطاري، نوجوان ميلاد ڪميٽي جي چيئرمين خالد حسين آگرو، انجمن ميلاد ڪميٽي جي چيئرمين جان محمد جهنڊير، سيد سهيل احمد شاهه، احسان علي سومرو، زاهد حسين ڪنڀر، نعيم علي حسيني، نثار علي آگرو، طارق علي عطاري، نزاڪت علي آگرو، فراز احمد چنا، عبدالرشيد ڏيرو، اياز علي سوڍر، بلاول آگرو ۽ ٻين آيل تمام عاشقان رسول، عاشقان صحابه، عاشقان دستگير جي پيارن جي وڏي شرڪت. ان موقعي تي سيد فقير محمد شاهه خطاب پڻ ڪيو ۽ سيد سهيل شاهه صابر حسين عطاري حضور جن جي شان ۾ نعت چئي محفل کي چار چنڊ هڻي ڇڏيا. هر طرف يا رسول الله جا زوردار نعرا گونجندا پيا. New Sindh express news Mehar.